بسم اللہ الرحمن الرحیم۔ آپ کی خدمت میں حضرت خواجگان خواجہ عبدالرحمن چودھری صاحب کی مشہور زمانہ کتاب درود شریف پر جو مبنی ہے مجموعہ صلوات الرسول، اس کی ویڈیو بنا کر آپ کی خدمت پیش کر رہا ہوں۔ امید ہے آپ کو پسند آئے گی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ خیر الاسماء، بسم اللہ رب العرض ورب السماء، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء هو السمیع العلیم۔ بسم اللہ الذی تواضعت له الرقاب وبسم اللہ الذی خافت منه القلوب وبسم اللہ الذی نفس عن داود قربته وبسم اللہ الذی قال للنار کونی بردا وسلاما علی ابراہیم وبسم اللہ الذی ملا الارکان کلہا اللہم انی اسألک بحق بسم اللہ الرحمن الرحیم وبحرمت بسم اللہ الرحمن الرحیم وبفضل بسم اللہ الرحمن الرحیم وبعظمت بسم اللہ الرحمن الرحیم وبجلال بسم اللہ الرحمن الرحیم وبجمال بسم اللہ الرحمن الرحیم وبہیبت بسم اللہ الرحمن الرحیم وبمنزلت بسم اللہ الرحمن الرحیم وبملکوت بسم اللہ الرحمن الرحیم وبجبروت بسم اللہ الرحمن الرحیم وبکبریاء بسم اللہ الرحمن الرحیم وبثناء بسم اللہ الرحمن الرحیم وبباء بسم اللہ الرحمن الرحیم وبکرامت بسم اللہ الرحمن الرحیم وبسلطان بسم اللہ الرحمن الرحیم وببرکت بسم اللہ الرحمن الرحیم وبعزت بسم اللہ الرحمن الرحیم وبقوت بسم اللہ الرحمن الرحیم وبقدرت بسم اللہ الرحمن الرحیم ارفع قدری واشرح لی صدری ویسر لی امری وارزقنی من حیث لا احتسب بفضلک وکرمک یا من هو کاف ہا یا عین صاد حامیم عین سین قاف واسألک بجمال العزت والجلال الہیبت وجبروت العظمت ان تجعلنی من عبادک الصالحین الذین لا خوف علیہم ولا هم يحزنون برحمتك یا ارحم الراحمین وان تصلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وفعل لی قضا وقضا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین سبحانک لا علم لنا الا ما علمتنا اللهم وبحمدك بإخلاص الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه بأمرك وتكون بوجودك وبركة منك وتبارك اسمك وتعالى جدك بجد جد ولا إله غيرك بك آمنا ولك اسلمنا وعليك توكلنا حققنا اللهم بنورك یا ملک یوم الدین ونور بصائرنا بنورك یا نور النور یا ہادی المضلین لا ہادی غیرک الحمدللہ رب العالمین اغتنا عن غیرک یا غنی الرحمن الرحیم شہود ذاتک یا کریم السلام قولا برب رحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اللہم انی اسألک بانک انت اللہ فی حقائق محض التحسیس وبانک علی کل حال من احوال الجد والتعدیل وبانک انت بخصائص الاخدیت والسمدیت عن الزد والند والنکیز والنازیر والظہیر وبأنک انت الذی لیس کمثلہ شیء والسمیع البصیر ان تقضی حاجتی بحق اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہم لا تجعلنا من اہل الحزی فی الحیاة الدنیا والآخرة واجعلنا من الذین غیر المغضوب علیہم ولا الضالین آمین اللہم لا تجعلنا ضالین ولا مضالین ولا عن بابک مطرودین ولا من
ولا من وجهك عائسين الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الحالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الحافظ الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الحبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الفاقد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنعم المنتقم العفو الرؤوف ملك الملك ذو الجلال والإكرام